مارا آسنی چے نہ بیتا۔ گیچن، گیچن ما وتی پات ایشی وپتا۔ پیشی بنی زرتا، گوپتا، ما وتی آرت درشتگاں، آتکیں چو گیتکگاں۔ گیتکگاں، کچرا کہ درتکگاں، آرت وتی چیکن سرا چو گیتکا۔ ایشی ہو؟ ہاں، ایشی۔ ما ہمیشی سرا گیتکگاں۔ اے پیشی، اے مان چیزے، آرت گیتکا، کاریں تگرد کن تو لوگان پچ کنیں، سارے نیندیں، ما تاہت کنیں ہمیشی سرا۔ اے پیشی، پیش، اللہ چیزے، ما درستیں کار مرد کناں، چلک کناں، کمب کناں، تگرد کناں، لوگانی پر دیاں، ہمودا سوات کناں، تور کناں، تجیگ کناں، ملیر کناں، درست کناں۔ اے درستیں سوا، سکول، اے درو ہمے پیشہ سرا اڑ کتگاں، گیٹیں، درو ہمیشی سرا اتکاں۔ تگرد گوپت سرے نشتگاں، مہمانی اتکے کہ چیرے داتا، کوہے برتگاں۔ نی گیٹیں در اتکا، نی گیٹیں در اتکا، کہ گیٹیں زیر بزاں مئی ہمے بیتگاں شاں۔ ما وپتگاں، اتکیں چو گیتکاں کہ آ چو درتکا پدا چو درتکا، آ دگہ سوبا پدا چو داں درست پدا اتکیں ہمدا چو درتکا۔ یا ڈولا گیتکا۔ یہ مئے نی بزاں گیچنے۔ وہی مندری ما پیسرا یا بری اڑ کتا، چوکاں گپتا وہی کتا۔ من ننداں۔ اے سرک درد کن۔ بلے کنے، من بندہ، آ، وتی میچی بگو، مے گاڑی کرے والے اسٹاپی کتا، منا بچا من رواں۔ ہاں۔ منا بچا، من نی نشتگاں، آئی ءَ رپٹاں، اڑے تو کجے گے؟ یکی چی من ہورے گا، یکی چی من کلاچے گا، ہمیں جنین نا۔ کرسی سرا منی ہم بریش نا۔ ہاں۔ آ ڈسکو آں گوازینی۔ جلدی جلدی 2 گھنٹہ ہمیں چی تہا کپان پہ گا۔ بلو درو کپتگا۔ بلو کپتگا۔ مراد شہر راستہ نا۔ من سبری پادا منگو گوار کسیں ڈاکٹر۔ تو ڈاکٹری کنے عاشقی۔ ہاں۔ ہرچی کہ سر لنٹ کوئی گوازینے من کم نندگا دروازگاں جائیے مشتی دروازہ پب بیتا۔ ہمایا کندے گوشی ای بلکا بچار بلی رو۔ ہو۔ نی من کاغذ کی نوشتہ کو من کو واسطے ہمیں چکا، عبیدہ فون من فون کتا اما بیا۔ ہو۔ آ جہلا آیا بیا کہ وارث فون آئی کہ بیائے۔ ہاں۔ ما ہمیں چی درس کن گولی مار داتن تو ما اشتشتو۔ او گوشی مرچی مئے ملک ءَ چوچرے کپتہ، میتگ ءِ ورنایاں گلے زرتہ، گل مبے ماتی ہم دفیں بچان، ہالک بوجی گجرا رپتہ، سر شمالا پہ بندرے برتہ۔ واہ۔ ہالو من دکانی دفے نشتہ، سٹ جن گوری چوڑا و مسکان، پہ من کاری تار و کوڈیا، پہ جنین چکا منگلی زریں، پہ وتی بچ ءَ کارچ و کاٹاریں، کارچ و کاٹار و جمبیا شلیں۔ ہالک کیت منی راستی نیمگا نندی، من گنگلانی چوری دیاں ڈاہا، نہ سریگ زیراں نہ سواس پشیں، جیگ نہ بندان و دکپاں کلا۔ ہالک کئے منی راستی نیمگا نندی، من اے آستیگا زیران دندانی پہک کنان چماں۔ رامگیں تو چم و شمیر بانزلیں، تو نشتگ و چینک چنے، چینکاں پلاران چنے، لمباں باران گرے، راتی براں سیر نبے، موری کسانیں دانگاں، بیا کہ ترا چینک دیاں، چینکاں ترا گردین دیاں، آپا من نقشیں کدیاں، او واب جا منی بان سریں، ساہ منی بیکم بزیں، ملکے مشوم دار کناں، ملکے کہ ہستن باہویں، اے باہوے چیری سرے، کورے کہ ہستن دیر سرے، آپے کہ مانی زمزمیں، درچکے کہ مانی گنبدیں، تاکہ گچے ایر پداں، شاہی مزاری پنجہ، لمبی جزم مروار دام، چہ بری یلا دیوان کتا، بری یلو بری بلوچ، بری دراجیں کلمتی، بری مزن نامیں رئیس، کیا صدا پیدا وریں، سریں کسگاں بارک کتا، کوپہ جڑک کی استراں، سالونکی پاگی سریں، کشے من دیوان تا، براتاں چہ گستائی ببر، وش وش پہ گوشے بگو، کاسے سدوے اتکگاں، دراہی بچن تو پنج روچے دیے، کائے و پیداگ نبے، تی سیر گران پیر بیتگاں، تی دشتار دنتان رتکگاں، تی آ درستگیں کوہ کپتگاں، و تی جاہا دگہ مرد گران، بند تلملانی سستگاں، گروپ گرنچے کوہن بیتگاں، تو کائے و پیداگ نبے، تی من نشتگ و روش کتا، پکا شریں شوہاز کتا، میدیں مار من پرچتا، سبز سرا چو درنزتا، پر نگرہیں گومسا جتا، یا نرمگی جوکو کتا، پشتوں چہ دزمال چنڈتا، شیری تڑی جان شود کتا، جتی اے تم پک کتا، آہو پرا تنگ چکتا، جہلا گبریں سینگا، من ناہدائی بیتگاں، سبز پڑیا نشتگاں، آچار منی بڈ چادریں، چابوکی دمب گرنچیں، اے لونساں ہلو ہالو کتا، نالاں جنکی چاپ جتا، یا چابوکی من زہری جتا، آ کاڑوے قبر سرا گپت شلیں من لڈگا، گیشیں شلیں، گیشیں شلیں، کونڈاں کپو پیشاں بشیں، رحمنی بدواں بستگاں، یبری من۔